دن یار چڑھاوݨا او یار رات دی سیاہی نوں۔ دن یار چڑھاوݨا او یار رات دی سیاہی نوں۔ اے ڳل وی اوہدی زلف دے ہر وال تے مکݨی اے۔ اے ڳل وی اوہدی زلف دے ہر وال تے مکݨی اے۔ اے آمنہ ڳل حشر دی۔ جیکوں لوگ کالا آکھن، دیوانہ آکھن، مجنون آکھن، اونکوں پتہ ہے جو سبحان اللہ آکھݨا ہے۔ تے جیڑھے خود کوں سمجھدار آکھن، تو اساں تاں وݙیاں چیزاں سے سبحان اللہ نہیں آکھݨا۔ پتہ نہیں ثابت کرݨ کیا چاہندے۔ اچی آواز نال رل تے آکھو سبحان اللہ۔ کہیں دا گلہ کرݨ the time مل ونڄے نا، پھٹے تے ٻہہ تے چائے تے، تے بندے ݙو ݙو گھنٹے گزار چھوڑن۔ تے بندے گلہ کرݨ دا کوئی فائدہ ہی کوئی نہیں۔ پر جے رب چڑھاوے تاں میں گرا سڳدوں؟ اے طاقتاں صرف رب دے ہتھ وچ ہن۔ کہیں کوں طاقت کائنی، کہیں دی جرات ہی کائنی۔ اچھا، اے ݙسو، اے ٻیا ٹاپک ہے، مطلب کبڑی چ ونڄو، اچی آواز نال سبحان اللہ آکھو۔ پکی ٹھکی ڳالھ ہے جو اساں اہل بیت نال پیار کروں۔ کروں؟ جیڑھا بندہ کرے تے ہتھ چا تے کرے سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ہر بندہ پیار کریندے۔ اڄ میں ایں وستی اچ آ کے پتہ کریندا جو کتنا پیار کریندو۔ شعر سݨو، عبدالمالک صاحب، کتنا مٹھا شعر ہے۔ جیں ویلے میں ہتھ چاواں، توں ہتھ نہ چویجو، سبحان اللہ آکھیجو۔ حسنین جی توجہ۔ کنڈ کر نہ توں پنجاں توں، مکھ پھیر نہ پنجاں توں، جنت تے جہنم دی ڳل آل تے مکݨی اے۔ جنت تے جہنم دی ڳل آل تے مکݨی۔ نعرہ حیدری۔ جنت تے جہنم دی ڳل آل تے مکݨی اے۔ اے آمنہ ڳل حشر دی۔ او پا جس نے پڑھائی اے سرکار دو عالم نوں، او کہندا پھرے سب نوں، او کہندا پھرے سب نوں، لجپال تے مکݨی اے۔ او کہندا پھرے سب نوں، لجپال تے مکݨی اے۔ اے آمنہ ڳل حشر دی۔ ہاں، ہݨ میرا دل ٹھرے۔ حضور دا ذکر سݨ تے تہاݙا دل ٹھردے نا؟ پکی ڳالھ ہے نا؟ شک نہ کراں گا میں۔ ہاں، ایویں تہاݙی سبحان اللہ سݨ تے میرا بھی دل خوش۔ ہاں، ماشاءاللہ۔ سارے جہان اندر جیندی نہ کوئی مثال اے، سارے جہان اندر، سارے جہان اندر، سارے جہان اندر جیندی نہ کوئی مثال اے، سارے جہان اندر، سارے جہان اندر۔ زبان جوڑدا تے فلکاں توں ڈگدے تارے، زلفاں نچوڑدا تے فلکاں توں ڈگدے تارے، ہسدا جدوں تے بݨدے کئی دلنشین نظارے، 1,24,000 چوں، 1,24,000 چوں کیڑھا رل۔ ساݙے مفتی عبدالحمید چشتی صاحب فرمیندن جو روڈ دے اتے موٹر وے والے ہک لائٹ والا ٹرک برداشت نہیں کریندے۔ ایویں نا سئیں؟ پکڑ تے جرمانہ لا کے ٻدھ گھندے۔ ہک لائٹ والا ٹرک برداشت نہیں کریندے۔ اے تاں موٹر وے والے ٹرک برداشت نہیں کریندے۔ اساں ہک اکھ والا کاݨا نبی کیویں برداشت کروں؟ قادیانی تے لعنت بھیجو۔ نبی بے عیب ہوندے۔ عیب دار کوئی نبی ہے؟ ساݙے مصطفیٰ جیہاں کوئی ݙکھاؤ تاں وی پتہ چلے۔ نبیاں دے سلسلے دی جس تے ہوئی اخیر، نبیاں دے سلسلے دی جس تے ہوئی اخیر، نبیاں دے سلسلے دی جس تے ہوئی اخیر، او نبیاں دے سلسلے دی، او جس تے ہوئی اخیر، اس نے علی نوں چݨیا خود اپݨے نال ویر، من لے علی نوں جیڑھا، من لے علی نوں جیڑھا، اوہنوں کدوں زوال اے، من لے علی۔ نعرۂ حیدری۔ من لے علی نوں جیڑھا، اوہنوں کدوں زوال اے۔ اللہ دی سونہہ مینوں، او آمنہ دا لال اے۔ سارے جہاں دے۔ سبحان اللہ۔ جیڑھا ڳیا ہووے تھک، او آکھے سبحان اللہ۔